هذه العائلة راهي فرحانة، عجبتهم حاجة واحدة، غونو السيمبول الجديدة. أمين عجباتو كي شابة يحبوها كاع صحابو، مريم عجبتها كي باباها خلاها تسوقها، كريمة عجبتها كي ترفد لها كاع دوزانها، وجمال عجباتو كي يقدر يدي عائلته وين يحبو. عجبتكم؟ غونو السيمبول الجديدة درناها للعائلة الجزائرية. هذا البرنامج يقدم لكم من طرف غونو ألجيري. هذا البرنامج يقدم لكم برعاية AS موتورز. السلام عليكم، جود ايفنينغ، بونسوار، الزول، مرحبا بكم في حصه لاطوت. تيبيا روحوا شوفوا المنيو تاع اليوم واش راهو يستنى فينا في الحصه تاع اليوم، ونعاودوا نوليو لاطوت. شاهدوا معنا اليوم في حصه لاطوت المواضيع الاتيه. راح نديروا ان زوم على واحد البوستر دو باتري كي طوموبيل تاعك تطيح لها لا باتري اون بان في الخلا، نعطيوك الحل كيفاش تسلكها. راح نديروا ورقه على غونو اغاس 2027 السياره الرياضيه واللي راهي توجد فيها غونو لسنه 2027. لو جو ديال سكوتر كيفاش تربحوا وتشاركوا، كل التفاصيل في حصه لاطوت. نعرفكم بواحد السبور يحب الطوموبيلات واللي هو العصا التقليديه. نصيحة الأسبوع في القيادة راح تكون على كيفاش نريكليو لو غوبوستات. لاطوت. الموضوع الأول راح نشوفوه، رايحين نهضروا على واحد الحل سوليسيون مليحة للناس اللي عندهم مشكل تاع لا باتري. عبال كي تكون البرد ولا كي تكون السخانة عفوا، كاين بزاف لي باتري لاشيو ضربة واحدة. اللي عنده طوموبيل كيما نقولوا فيها لا بواط فيتاس ميكانيك عادية ماشي مشكل، يطبعها دوزيام ولا باشارير تنوض، ولكن ايماجيني هذاك اللي عنده بواط اوتوماتيك. دوكا كاين واحد الشركه ورات لنا واحد البياسه جديده هذا وين محسوب خرجت، داير ما تسيبوهاش في الكوميرس، ما كان لا تحوسوا عليها، مازال التجاره ديالها مازال ما بداتش. نوض لكم الطوموبيل ديالكم ان شاء الله تكون بغا كما قاليت كان عندك كابيو ولا شار. نروحوا نشوفوا هذا الموضوع هذا ونعاودوا نولي. لاطوت. كنت نسوق في الليل تريطار في المدن يرتحت شتا ومطار، رجلي بلانشي الكونتور دار 190 فلاشاني الرادار، اوتوروت شوك وبابلو ما راكب بيوما داير افون موسيقى روك تلفوراش توتبرورك، اوتوروت شوك وبابلو ما راكب بيوما داير افون موسيقى روك تلفوراش توتبرورك. السلام عليكم. بيان اليوم في حصه لاطوت راح نديروا واحد الاكسبيريونس. نحيوا معنا مسيو يونغ. بونجور مسيو يونغ، سافا لاباس؟ الحمد لله. قلت لكم ديك كاين واحد روتورسورتيسون شينوا يتبع حصه لاطوت، هذا هو. اي فينالمون سي ان بروفيسيونيل تاع الطوموبيلات، هي بريزونطاني واحد ان برودوي اللي عجبني. علاش عجبني باسكو في فصل الصيف هذا كاين بزاف من الخاوه اللي لا باتري تاعهم سلاشيهم ضربه واحده. انا في لونتوراج تاعي كاين ديجا دو بيرسون نعرفهم، كي كان يصرف قال لي ودي ديكوتيت وحبست لي لا باتري لاشات لي ضربه واحده، نعرفهم هكذا. لو ديرني سي ياسين بن جنب الله عندها واحد اليومين. دونك مسيو يونغ عندهم واحد لو برودوي اللي يقدر حنا كمستعملين يسلكنا كي طيح لنا لا باتري هكذاك
تفرق ضربه واحده. بون اللي عنده طوموبيل بواط مانويال يقدر توجور يسلك روحه، اللي يعرف ينوض بالدوزيام ولا بمارش اريال اون بو سوفي لا سيتياسيون. بصح اللي عندهم بواط اوتوماتيك هذا هو المشكل الكبير. كي عندك بواط اوتوماتيك ما كان لا دوزيام لا مارش اريال، باسيت وخلاص. هذه قاعد تما عيط الا عندك لاسيرونس عيط لهم، سينو عيط لوليد خالتك تجيب لك باتري واحده اخرى ولا جو كيما هكا. هكذايا دونك هذيك مسيو يونغ جو رابيل انو تيليسبيكتاتور، نذكر المشاهدين تاعنا ان مسيو يونغ يتمكن من اللغه الجزائريه. قول لي ان شاء الله. ان شاء الله. قول لي يا خو. يا خو. فوالا دونك ان شاء الله يا خو صادير ولا الجيريا، وعنده وليدو زايد هنا في الجزائر، واحد بوبون صغير زايد في عند فلا عند شي صغير هكذا. يا ستار. Vous avez un produit qui peut sauver une situation de panne sèche de batterie, n'est-ce pas? Tout à fait. C'est quoi ce produit? Est-ce que vous l'avez ramené? Je peux bien que là. Bah bien sûr. Ah bah voilà, on va démontrer à nos téléspectateurs. Donc عندك ساكوشة كيما هكذا تحطها معاك في الطوموبيل تمشيها معاك، والمشكل تاع الباتري تنساه تحطو دو كوتي. دونك مسيو يونغ راح يحل لنا الساكوشة هذه ويقول لنا واش فيها. On va essayer de l'ouvrir. Bien sûr. Tenez, Et avec monsieur. plaisir. Tenez. امشي وقت الاكسس. Voilà. Donc ça c'est la pochette de notre produit Ankei. Donc Ankei Jump Starter Power Bank, c'est un terme peu familier localement. En fait, parce que c'est un produit nouveau et tout à fait révolutionnaire. Alors, qu'est-ce que c'est un Ankei Jump Starter Power Bank? Ouais. Bon, imaginez, vous avez vécu une panne de batterie à mi-chemin et ou bien vous n'arrivez pas à démarrer votre moteur et que vous avez des choses De bon matin, mais généralement la batterie قال لك واش اللي الجماعه اللي ما يكافيش يشربوا بها مليح، قال لك ايماجيني راك تمشي وطاحت لك لا باتري ولا جيت تنوض مع الصباح راك راح تدي الدار محسوب تديهم من البلاد، العجوزه لبست الحايك والاخر والمراه واجده والدراري هكذا وتجي تنوض ما كاش. يا بابا كاتاستروف بسيط. كيفاش دير؟ اسمو مولا اسكي اون سوليسيون. Ben oui, on est là. Ah. Ça c'est fait pour vous en fait. Voilà, ça c'est fait pour nous. Alors, qu'est-ce qu'il y a à l'intérieur? Bon. واش عندنا هنا لداخل؟ On va le découvrir. Hein. Bon, dans cette pochette, il y a le Jump Starter Power Bank lui-même, il y a les chargeurs, il y a les pinces, il y a le câble 1 en 4, il y a aussi les adaptateurs pour les laptops. Pour les laptops. Et aussi un câble pour brancher les petits appareils électroniques du véhicule. Donc pour booster la voiture, c'est très simple. Il ne faut pas être un technicien supérieur pour faire booster votre voiture. C'est très simple de brancher les pinces. Voilà, faites comme ça. Et Alors, montrez-nous un peu comment se branchent par exemple les auxiliaires, les prises. donc Qu'est-ce que nous avons sur le... Donc c'est très simple, donc il suffit de le brancher ici. En plus les deux bornes ne sont pas kiff-kiff, hein. Donc Ouais. vous ne risquez pas on d'être risque pas de se tromper, malgré Voilà, tout. c'est ça. Donc il suffit de faire comme ça. Et l'autre côté, donc c'est la plus avec la plus Le plus et le moins. et la moins avec le moins. Le moins. Voilà. Très bien. Mais je vois, excusez-moi, je vois sur le produit que vous avez ici, par exemple, vous avez ici des entrées. À quoi sert tout ça? Et je vois ici des prises USB. Donc à quoi ça sert? non seulement ça c'est un booster portatif, mais aussi ça permet de charger votre smartphone, votre tablette, etc., avec la sortie USB. Très bien. Donc une autre façon c'est le LED, La torche, oui. la torche. Ouais. Donc en plus il y a 3 modes de la torche. Ouais. Donc il y a la torche normale, Ouais. il y a écartement et le SOS. SOS. Voilà, SOS, voilà, c'est ça le SOS. voilà. Voilà. Et le SOS, il peut tenir combien de temps? Ça peut arriver jusqu'à 50 heures. 50 heures, c'est à Ouais. peu près 5 jours. Hein. Ouais, cinq on peut jours. dire ça, ouais. Voilà, on peut dire ça. Ouais. 5 jours وندير السواس كيتبحر في الصحراء باش يشوفوا. Voilà, هذه. Ouais. Alors, on va essayer. Est-ce qu'on peut cette voiture qui est là, elle a un problème de batterie. Mhm. Est-ce qu'on peut faire un essai avec ce booster? Est-ce qu'on peut نسيوه باش نديماريو الطوموبيل؟ Est-ce qu'on peut faire démarrer cette voiture avec ça? Est-ce que Bien vous pouvez nous sûr, montrer? bien sûr. Même si la batterie est à plat, on peut réussir à le démarrer. Ah oui, hein? Ouais, Très bien. On va essayer, on va voir. d'accord. Très bien. Allez. Ok. La route, Et là, la route,
Nous avons ici donc un véhicule اللي عنده لا باتري تاعو ميته. دونك واش راح نديرو باش تشوفوا لي هاب راني هنا. واش راح نديرو؟ راح نديبرونشيو له لي دو كوس، ولي دو كوس هذوك نبرونشيوهم في الباور بانك هذا تاع الطوموبيل. دونك راح نحيو لو موان اي لو بلوس ونبرونشيوهم هنا ونشوفوا اسكو تنوض الطوموبيل ولا لا. بون بطبيعه الحال راهم ديسيريين شويه. فوالا دونك نحينا كوم تشوفوا نحينا بلوس والموان. راح يبرونشي هذه. D'abord, on va brancher le power bank lui-même. Ensuite, c'est la plus avec plus. Plus ici, pardon. Voilà, في الخيط. Et moins avec moins. Voilà. دونك باش نشاهدوا مليح المشاهدين تاعنا. اون سكوند مسيو يونغ. Ok. دونك هاي لك الاخر نبرونشينا مع الكوس بلوس مع البلوس والموا مع الموا. دونك هذه هي اللي ولات لا باتري. دونك راح نشوفوا اسكو تنوض الطوموبيل هذه. هذه زي مسيو. شوفوا اسكو دابور اسكو دير كونتاكت كاين. C'est bon, c'est déjà allumé le pot. وي شوف شعلت دقيقه. هاي شعلت مام تشاك وشعلت كلش تو با بيان. اضرب. فوالا هاي ناضت. Voilà. Voilà. Très bien fait. هاي لك الطوموبيل ناضت. إيه كنت نصد في الليل تريطار في الموطن يرتحت شتا ومطار. Oui. Par exemple, combien de fois on peut utiliser ce booster là? En fait, ça dépend de l'état du moteur. Ouais. En gros, ça varie entre 30 et 35 fois selon l'état du moteur. 30 et 35 fois. Oui. C'est considérable. Est-ce qu'on peut le charger ou là on ne le charge pas? Oui, bien sûr, on le charge soit à la maison, soit dans la voiture avec le chargeur offert. Très bien. Oui. Très bien. Donc on peut le faire charger dans la voiture. Oui. On le laisse charger combien de temps? Entre 4h et 4h30. 4h et 4h30, il est donc chargé à fond. Tout à fait, selon la capacité de la batterie. Très bien. Alors monsieur Young, est-ce qu'on peut le garder longtemps comme ça? Par contre non, parce que c'est d'un booster mini portatif, donc pour ne pas se décharger, Oui. il est conseillé de le débrancher une fois que vous arrivez à poster votre voiture. Dès que ça démarre, Oui. on C'est le conseillé, débranche. c'est vivement Voilà. conseillé. Donc vous le débranchez. نذكر المشاهدين تاعنا انه الطوموبيل غير تنوض ميم كي تنحي لها لي دو كوست تقعد نايضه هكذا تقعد نايضه ما كان حتى مشكل. سوف الا كان عندك لالتيرناتور ماشي مليح دونك تقدر تعاود تبرونشي لي كوست تاعك وهي نايضه. دونك الطوموبيل تعاود تشارجي الباتري تاعك يعني راك سلكت روحك تمشي بها وتروح بها وتعاود تشارجي الا كانت فارغه. وروح شوف سبيسياليست تاع لي باتري الى محسوب يبدلها لك ولا لا. La toute. Si par exemple j'ai un camion, كان عندي كاميون طاح اون بان، اسكو لو بوستر هذا بو فيغ ديماري ان كاميون؟ سو كاميون يقدر يديماري؟ Tout à fait, en fait Tout à ça fait. fait à peu près 3 semaines qu'on vient de sortir un modèle, on va dire, le plus puissant du monde. ايوا. La capacité est arrivée jusqu'à 40 000 mAh. Donc ça peut démarrer même un char. ميم ان شار. كاش واحد عنده الشهر ولا طاح له اون بان ولا يدبر له بالسيون. Donc sans parler les camions Volvo, Scania, Jack, GMC. Bon, je vois qu'ici vous avez plusieurs modèles. Par exemple, quelle est la différence entre celui-là que nous avons essayé et celui-là? شوف الفرق بين هذا اللي سيناه وهذا الخضر اللي جاي هنا. Donc comme vous le dites et comme vous remarquez, on a une gamme assez riche. Oui. Donc par exemple celui-là, ça c'est un modèle un peu spécial. Oui. Puisque à part la fonction d'être un booster, Oui. d'être un power bank normal, Oui. d'être une torche, mais aussi il a un marteau de sécurité pour briser la vitre en cas d'urgence. En plus, il y a une lampe de sécurité. Elle sert à quoi la lame هذه؟ Ça sert de couper la ceinture en cas où on est malheureusement d'être coincé. La toute. نعاود نشرح لكم. كاين جماعه اللي ما يفهموش الروميه مليح ما تخافوش. هذه النهايه. دونك هذه بارابور لهذه واش لا ديفيرونس؟ هذه فيها بريز كلاس ماشي مارطو كيما قال هو، بصح ماشي باش تسمر به المسمار في الحطبه باش بعيد الشر. كاش ما كاين صاريف مي مالوريزمون لازم نهضروا عليهم. كاش ما كاين طوموبيل تدخل بيك في الواد في البحر في الماء تجي باش تحل الباب ما تقدرش، لازم تكسر الثقه باش دي فوا ما تقدرش
لازم تكسرها بيدك امبوسيبل، لازم تنحي الروبوستات وانت راك مبرونشي مبلوكي بلا سنتير سيكوريتي ما يقدرش تنحي الاخر. دونك كي تحكم هذا تضرب الزجاج بدك تقول تجيبه على شعره، هاي تقدر تعطيها بشبيك هذاك هو وتخرج وسلامات هكذا. ومن الجهه هذه هنايا وشنو كاين كما راكم تشوفوا هذه نقطعوا بها لا سنتور دو سيكوريتي كما قال مسيو يونغ. vous avez vu un cas d'accident du côté de Biskra maintenant entre Biskra et Paris. واحد قال لك جايب الهايليكس هكذا يعطيها بواحد الفيراج مسكين وجابها تقرقب هكذاك في القرقبيه، الرواد جاو الفوق وقعد ما يجعل لها هكذاك ساعه باش جاو الاخر. قالوا كانوا عندهم هذا كانوا قادرين الغاشي يدخلوه في لا سنتير سيكوريتي ويخرجوه. دونك هذه سي في سبيسيال بور كوبي لا سنتير سيكوريتي. سي يحكم موس وقطع بلا سنتير سيكوريتي شوف الا تقطع ولا تبات نهار وانت تحكم ما نعرف الا قطع ولا لا. دونك هذا اون بليس داتر بوستر فيه سي دو فونكسيون. جي تو جي اكتبها بالعربيه شويه هيا يلا. Et ça, je vois que vous tenez sur une lampe, pas une torche. C'est quoi ça, monsieur Yang? En fait, ça c'est un autre produit breveté de Ancré. Voilà, c'est que la manivelle. Pourquoi vous faites tourner la manivelle? Parce que ça c'est hors du commun en fait. Ouais. C'est d'une power bank avec dynamo, avec la manivelle. Dynamo. Ouais. Donc comme ça vous travaillez. C'est comme ça qu'on faisait démarrer les voitures, hein? بالمانيفيل. تضرب انا وتقدر تعطيها هكذايا باش تنوض لك لاباتي. لو طون نحب تشعلت فيه. Donc en fait, vous êtes en train de la charger qui est là. Comme ça, on travaille à la main pendant 1 minute et la torche et aussi le LED SOS, ouais. Ça peut travailler pendant un quart d'heure. Ah, ندوروا 1 minute خدم لنا un quart d'heure. Ouais. Vous voyez. الكتريسيتي باطل ولا تجمع. فوالا هاي شعلت. C'est la torche. كانوا يخدموا لنا كليماتيزور هكذايا. ندور له. Ça c'est le feu de détresse. Feu de détresse. Mais ça, monsieur Yang, donc il y a des feux de détresse. Comment est-ce que je peux la tenir? Je peux la tenir comme ça, comment est-ce que je peux faire pour la maintenir? Par exemple, je suis en panne la nuit. Justement, notre design, notre concepteur, ils ont bien pensé à ça. En fait, ça c'est magnétique, ça colle avec la malle. Voilà. حطها هكذايا هاي رشقت في فوق الاخر لاطول وتبقى تكرينيوتي هكذايا في الليل ولا واسمو يشوفوك الناس. تدير بون هنا ما تبانش مي باغ اكزومبل راك طايح وفان في الليل دير هذه هنايا راهي تبان فوالا وكي يشوفوك الناس راك في مأمن. طفي الكاسيتارو. Come on baby هستر هربي. La Hood. هذه العائلة راهي فرحانة، عجبتهم حاجة واحدة، رونو سامبول الجديدة. أمين عجبته كي شابة يحبوها كاع صحابو. مريم عجبتها كي باباها خلاها تسوقها. كريمة عجبتها كي ترفد لها كاع دوزانة. وجمال عجبته كي يقدر يدي عائلته وين يحبو. عجبتكم؟ رونو سامبول الجديدة درناها للعائلة الجزائرية. دوكاتيك رايحين نديروا شويه رياضات ميكانيكيه، رايحين نعرفوكم بواحد تقدري تجوزي اختي ماشي كاميرا مخفيه نعرفوكم بواحد طوموبيل ديال غونو سبور اللي هي سيت اون فورمولا، هي لا ار اس 2027. هذه هي لا محسوب فواتور دو سبور السياره الرياضيه اللي رايحين يدخلوا بها غولو راهم يوجدوا فيها في محسوب اوريزون في افاق 2027. شوفوا معنا هذا الطوموبيل. La Hood. Il y a toujours autant de passion autour de l'automobile. Une voiture, ça fait rêver, ça continue de faire rêver. Mais je pense que la Formule 1 doit à nouveau se positionner dans le cadran du rêve. For me, the ZF1 not only represents a step forward in terms of car performance, but it does so in a very efficient way.
On aurait pu faire uniquement une étude stylistique. On s'est tous mis d'accord pour que ce soit plus que ça. Il faut que les voitures soient belles, mais on a voulu raconter une histoire qui soit crédible sur le plan technologie et sur le plan des règlements. Dans le début des années 80, l'arrivée de Renault en Formule 1 a accompagné en fait une vraie histoire d'innovation avec le turbo. Et des années plus tard, plus personne se pose la question et l'utilisation du turbo en Formule 1 est toujours connotée et associée à Renault. The fact that the driver is the hero is an idea that actually highlights the driver rather than the car. The idea is that the spectators in the future could be able to actually closely see the pilot and the way he's driving and all the motions that he does while he's competing. From that point on, we have a 3D printed see-through cockpit, which allows to see what's actually happening within the car. The ZF1 asks questions about how we should take the technology forward. Should we reintroduce the ability to have four-wheel steering? It would represent a sea change in technology in Formula One. C'était une façon pour nous, et c'était le meilleur moment finalement pour nous et pour la Formule 1, d'exprimer notre propre vision et potentiellement de se retrouver avec quelque chose qui sera très proche de ZF1 d'ici 10 ans. لا توت لا توت. أما الآن لعبة اسكوتر. لا توت. كيفاش تشاركوا معنا في اللعبه تاع سكوتر وتربحوا سكوتر؟ روحوا شريوا واحد من هذه الجرايد هذو، عندكم جريده الهداف، جريده لو بيتور، ولا جريده الهداف الدولي. تسيبوا واحد القسيمه في صفحه 2 ولا في البيتور وقيلا يديروها في الصفحه 4 ولا 5. المهم عمروا هذيك القسيمه وديروها في بريه وبعتوها للادريس المكتوبه في القسيمه هذيك، وان شاء الله كي نديروا السحب تكونوا انتم من الفائزين. عن قريب ان شاء الله راح نصوروا لكم تسليم هذه السكوتر للجماعه اللي ربحوا في الصيف هذايا. لا توت لا توت لا توت. دوكا تيك نديروا لكم واحد روبورتاج مليح اللي يحبوا محسوب الرياضات كما نقولوا القتاليه. صح اخويا؟ الله يسلمك، انا تاني جوزام خويا يعطيك الخير. بونجور مدام، واش راكم لاباس؟ صافا؟ لا توت لا توت. خويا مرحبا بك، الله يعليك، نورت لنا ليكرون. ليميسيون هذه وليدي موت عليك. الله يسجيك طايل العزيز. كيفاش؟ كل ما يبريزونتي ليميسيون جامي يجي ستوقفت. صح، نروح نديروا حاجه مليحه. هذه في خاطرك يا واسمو وليدو؟ واسمو وليدو؟ يانيس. لا توت لا توت. دوكا تيك راح نديروا واحد الروبورتاج شباب، حنا ندوروا في جوايه المفتاح هكذا شويه سخانه. بيان دخلنا في واحد القهوه هكذاك وصبنا واحد الناس لا يدير العصا، شي يدير العصا هكذاك وترن هذو سيدي زاتلات. وشنو واحد شيخ واحد بوعليط هكذا بصح يضربوا واحد العصا يا خويا، واحد لا تكنيك. سي ان سبور تراديسيونيل واسمه العصا التقليديه بروبيا شي با كيفاش يقولوا العصا التقليديه. يعطيك الخير مدام. ميرسي مدام، يعطيك الخير يعطيك الخير. خليني حطها. تحبي نجوزوا هذه ولا نكوبيوها؟ مو بوبي نكوبيوها داكور. اليوم عشيه ان شاء الله. لا توت لا توت. قلت لك يديروا بالعصا كوبيت. لا ما تكوبيش هكذا ما نديروها. قلت لك يديروا بالعصا هكذايا ويونطرينيو. ايا دخلناها معاهم فهمونا. دونك هذا الروبورتاج محسوب بفضل محسوب واحد السيد اسمه ولد بوشيبه رابح، هذا هو اللي في خاطره ودخلنا تماتيك. وهذا حبيبنا نورنا ليكرون صديق الحصه، ولكن هذا الروبورتاج هذا ماشي لك، هذا في خاطر وليدك. واسمه وليدك؟ يانيس. هذا الروبورتاج جاو في خاطرك. هيا وقول باباك يديك البحر. صح. لا توت لا توت. انا عندي اندروفير جيبيك هي البحير تقربع مثل الفندير. هذه الرياضه تاعنا فيها احترام، فيها كل شيء. نضل نطبط ونرجع. بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. باتك بيمينك يا موسى، قال هي عصاي اتوكل عليها
وهش بها على غنمي ولي فيها مآرب أخرى. المآرب هذه هي المآرب. المآرب الأخرى هذيك تاع أبو لحية والودن والآخر هذه هي. هذيك هي. اللي نصورها تديها. حنا كون عندنا بلاصه وعندنا كيفاش نستقروا منها فاهم، وعندنا صاله وعندنا كذا. الفراي يبات فيه كاطونكات على وهذه الرياضه فيها كلش، فنون القتاليه كاع فيها فهمت، تاعنا تاع بلادنا، الزيتون تاع بلاد. قد هو اللي مالي ضاع اللي نصورها تديها. دوك هذيك راح تمد لي درس الاول مدوا لك ان شاء الله. تمد لي درس ان شاء الله. صافي ما تخبطني كاش الطاوله. لا هيا صح، هيا الاولى ان شاء الله. عندنا الاولى تحيه تاعنا هكا. السلام عليكم. وعليكم السلام السي. دوكا هاي وصلوا خباب سبقوا عليه. شحال في عمرك الحاج؟ انا في عمري 68 سنه. 68 سنه. تشوفوا مسكين بيلعب كذا هكذا وداير الصبع داير البصمه في صبعه. داير بليسي. يقول الحاج هذا ساهل والله غير صرعك يا وليدي. نهار ثالث من الايام جرتها كلها كلش رياضه. الحل في الغش هذاك يسرق لك النحل هذاك. ما انا ما تقشش بزاف، انا ما تقشش. هذوك كان يحكموا من النحل هذاك على بالي بلي تبطيش. سرقوا له النحل. سخنت بيا شوفات. في الجزائر دخلت في تلمسان هي الاولى. صحيح. من بعد تلمسان مغنيه. صحيح. من بعد هذا الشيخ الحاج المولاي الله يرحمه، ومن بعد كشغل ما داوهاش فيه، ما حبوش ديك الرياضه. ومن بعد هبط الوهران، كي هبط الوهران حكموه في وهران. حكموه شيوخ كبار، كاين المساكين اللي ماتوا كاين مازال حي منهم بوحجر. الشيخ بوحجر الله يذكره على خير ان شاء الله. يا ودي سمعت بلي كاين واحد من الجزائر منا، واحد من بوفاريك الله اعلم. بوفاريك. دا وحده من التيار ما على بالوش يضرب المطرق. هو ما على بالوش. كيف حكايتها؟ هي باباها الشيخ تاع مطرق. وهو ما على بالوش باللي يضرب المطرق. ايوا. اخرج برا ما على بالوش واش دابز مع صحابه برا، واش صرا المشكل ما بيناتهم. طلت من البالكون شفتو باركين عليه مدعمين فيه 3 ولا 4 مع اهلها. دات المطرق ولا بالي ولا ما شابالي ولا هبطت لهم، زرقتهم كاع وعاود طلعت. مقطع خيره، قصه تاع مقطع خيره معروفه. كيف مقطع خيره هذيك كانت امراه هنايا، يحكي لك السيد على بالو يسكن هنايا، يحكي له. يقولوا كانت امراه واحد يقعد ما عرفوش ولا مراه ولا راجل. لا امراه مقطع خيره امراه. صح هو ماشي عارفينه. ماشي عارفين ملثم. حتى مقطع خيره. المهم يقاطع اللي ما كاش يبودي ودي واحد جا واحد مغرب مستغل تلمساني كل كذا اللي قاطع خرج. المهم دار اخر ديال فايد ضربت الانسان اخرج تلاقاو جتنيش ساعه ولا مش عارف هل يغلبها قالت حبس انا وليا قالت ما تكشفنيش. سبس هذيك الوقت خلص الروح بلاصه يسموها مقطع خيره هنا مازال. مقطع خليعه. اصلا انا باش جماعه باش نقول لكم برك، يعني اللي يجي ناسب هنا من المنطقه تاع هذه غير السايس برك ما يلعبهاش واعر ولا يعني يخاف من المراه ماشي مخوها ولا هي بلا قنبوز. شافني جاني مبهوط برك نشوفو ما بيها، شافني المرطوب والسيزو وقدروا يعبك فيها، اللي تبدا المنوش هو اللي يعرف يسوق. لا توت. فوالا دونك شفتوا هذا لو روبورتاج هذا محسوب بنبذه على لي سبور تراديسيونيل هذا يديروا العصانه، ولكن شخصيا تعرفت بواحد السبور في بلاد قبائل اسمه الثقار. هكذا الثقار هذا سي ان نار مارسيال، يعني كما نقولوا رياضه قتاليه يديروها في بلاد قبائل في واحد لو فيلاج واسمه ايت سيدي عمر في جوايه بوزقل. تحياتي خاصه كامل سكان بوزقل وجماعه تاع ايت سيدي عمر لا فامي سورتو بوحمدي صاحبي كريم عندي بزاف ما شفتكش ولا غير نحبك مازال نحبك صاحبي كريم. دونك سي دي سبور هكذايا يمارسوا وشنو محسوب ماشي معروفين. دونك هذه فرصه حنا باش شفناها. دونك انت واش رايكم نروحوا نقدموا لكم هذو الجماعه اللي يديروا تاع العصا تاع اصحاب تيارت. يبيع اصحاب تيارت يحبوا بزاف الطوموبيلات هذيك، درنا لكم واحد الغنيه سبيسيال في خاطركم هكذايا تاع اصحاب اللي نحاولهم البرمي اصحاب الرادار. جابوا معانا لا توت. يا خوتي راني مغبون، خوتي راني مغبون، يا خوتي راني مغبون وهذا الرادار غبنا. يا خوتي راني مغبون وهذا الرادار غبنا، وغبنا هذا الرادار
شرب بالغاشي المرار شرب بالغاشي المرار وما بقات في السوقة بالنعم يخزنوا في الوطورود وانت غاصب بعد فوت خطوة كماليك الموت وما بقات في السوقة بالنعم يخزنوا في الوطورود وانت غاصب بعد فوت خطوة كماليك الموت وهذا القانون غبناه يا قبضك للمطار ويقعد وجهك يصفار يا قبضك سعار وطار وكيف هاد العمات هنا يا خوتي راني مغبونة وغبنا هذا الرادار يا قبضك هال المطار ويقعد وجهك يصفار يا قبضك سعار وطار وهذا القانون غبناه يا قبضك للجودام برميات عندها عرام يا عندك تعرف القدام ورايك تسلك من الجنان يطق والقابة تسوق وفيها كاشي من فوق يا يبقى قلبك محروق وانت تلغى لك الجنان يا خوتي رانا مغبون وبدي هذا دار خوتي راني في دمار وغبني هذا الرادار شرب بالغاشي المرار وما بقات في السوقة بالنار يخزنوا في الوطورود وانت غاصب بعد فوت يا خطوك كمالك الموت هذا القانون غبناه يا قبضك للمطار ويقعد وجهك يصفار يا قبضك سعار وطار وكيف هاد العمات هنا يا قبضك للجودام والبرميات عندها عرام يا عندك تعرف القدام لا تقل عليك شي لجنان ابوه ولا تمشى بالسياسة تمشى بالسياسة يا خوتي رانا مضرار وغبني هذا الرادار وغبني هذا الرادار لا توت لا توت. اما الان نصيحة الاسبوع في القيادة النصيحة تاع هذا الاسبوع كي تروح تناسب من جهة اصحاب تيارت ولا سقسيو باسكو المرأة تضرب العصا ولا ما تضربش فوالا مي سينو راح نهضروا على كيفاش تريكلي لو روبوستات هذاك اللي يجي مورانا كاين بزاف لو روبوستات اللي يديروا محسوب حابط كاين يديروا عالي بزاف اي بيان هذه تقدر تشكل خطر لو روبوستات كيفاش تريكليه لازم كي تحطو موراك لازم كي دير يدك يجي سوا فوق راسك علاش يجي سوا فوق راسك لانه اون كا دو فريناج بعيد الشر فريناج بريسك ولا تخبط فيك شي حاجه راسك يولي باش تيفيتي هذاك لو كو دو لابان واسمو هنايا رقبتك تاخذها هذاك لو روبوستات يكالي لك راسك تخبط فيه وتريح هكذاك لو كان يكون حابط ولا يكون ماشي مريقلي مليح رقبتك تروح كومبليتمون لور تعاود تولي وتجيك هنا تشنج هكذا تجيك هنا كما يقولوا لازم يديروا لك هذيك لامينار وتولي في الطبيب ولا اخر دونك هذه هي كيفاش تريكلي الروبوستات تاعك الروبوستات ديالك نعاود دونك ديروا لازم يكون على مستوى محسوب اعلى الراس هادير اوتور دو توب دو لا تيت هذه هي ريكليو مليح الروبوستات ديالكم جماعه لا توت لا توت اي بيان حصه لا توت خلصت لهذه الامسيه ان شاء الله جوزتوا معنا وقيت مليح اذا حبيتوا تقعدوا في الاتصال معنا عندكم لاباج فيسبوك ديال حصه لا توت اللي هي نبيل لا توت ولا لا توت نبيل كيما طابيوها طيحوا فيا دونك ديروا لنا ان جام وراسلونا وان شاء الله نكونوا عند حسن شي يقولوا عند حسن راحت لي عند حسن عند حسن ظنكم فوالا عند حسن ظنكم صار يفدوا هذا هو كيما نقول لك لو ديريكت نضرب لكم موعد السمانه الجايه ان شاء الله تحيات نبيل المغرب وتحيات سيدي علي تاع دبي سبورت نضرب لكم موعد السمانه الجايه ان شاء الله اذا لكم الحين رحتوا للبحر ما تبعدوش هكذا عوموا غير وين محسوب عندكم بالبيك تهلاو في روحكم سوقوا بالعقل تهلاو في البلاد سلام
البرنامج قدم لكم من طرف غنو الجيري. هذا البرنامج قدم لكم برعاية AS موتورز. هذه العائلة راهي فرحانة، عجبتهم حاجة واحدة، رونو سامبول الجديدة. أمين عجباتو كي شابة يحبوها كاع صحابو. مريم عجبتها كي باباها خلاها تسوقها. كريمة عجبتها كي ترفد لها كاع دوزانة. وجمال عجباتو كي يقدر يدي عائلته وين يحبو. عجبتكم؟ رونو سامبول الجديدة درناها للعائلة الجزائرية.